بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ مختصر حمد و ثنا توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، میرے توں پہلے تساں احباب بامقصد گفتگو سݨ چکے ہو۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا اے مل ٻہݨا، سݨنا سݨاوݨا اپݨی بارگاہ عالیہ اچ قبول فرما کے نجات دا ذریعہ بݨاوے۔ محترم ڈاکٹر زبیر کھوکھر صاحب، محترم ڈاکٹر عمران صاحب، مولانا قاری عبدالماجد صاحب، انہاں دی پوری ٹیم، مولانا قاری اسماعیل محمدی صاحب، مولانا قاری عاصم میر صاحب اور دیگر احباب علماء موجود ہن۔ اللہ تعالیٰ تساں احباب دی تشریف آوری، دوستیں دا انتظام کرنا، میں ناچیز دی حاضری، اللہ سوہݨا اپݨی بارگاہ عالیہ اچ قبول فرما کے نجات دا ذریعہ بݨاوے۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے اہل ایمان لوگاں دی ہک خوبی بیان کیتی ہے۔ اڄ دی گفتگو اچ اللہ دی توفیق نال میں تساں احباب دے سامݨے اوں ہک خوبی دا ذکر کرنا چاہنداں، تاکہ اساں محاسبہ کروں، تاکہ اساں غور کروں کہ او خوبی جیڑھی ایمان دی خوبی ہے، ایمانداراں دی خوبی ہے، جس خوبی دی تعریف اللہ نے قرآن مجید اچ کیتی ہے، آیا او خوبی ساݙے اچ ہے یا نہیں؟ ویسے قرآن مجید نے ایمانداریں دیاں ڈھیر خوبیاں بیان کیتیاں، ڈھیر ساریاں خوبیاں، انہاں دیاں تعریفاں، انہاں دیاں صفتاں بیان کیتیاں۔ ایماندار ہن، نماز اچ خشوع خضوع کریندن، عزت دی حفاظت کریندن، متقی ہن، اللہ کے ݙردن، اللہ تے بھروسہ کریندن۔ قرآن مجید انہاں دے سامݨے پڑھیا ونڄے، انہاں دے ایمان اچ اضافہ تھیندے، وغیرہ وغیرہ وغیرہ۔ ڈھیر سارے دلائل ہن قرآن اچ ایماندار بندے دے صفتیں دے بارے، خوبیاں دے بارے۔ رقوع دے رقوع قرآن اچ موجود ہن، لیکن میں تفصیل اچ نہیں ونڄݨا چاہندا۔ ہک خوبی، شاید ایں ہک خوبی دے اتے اساں تساں غور کروں اور عمل کروں تے ساݙی زندگی سوہݨی تھی سڳدی ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ ساݙے اتے ایں خوبی دے بدلے اچ ساݙے مسائل آسان کر سڳدے۔ اور ہو سڳدے اللہ تعالیٰ ساݙے اتے رحمت کرے، کرݨ تے قادر ہے، مسائل آسان کرݨ تے وی قادر ہے، او کریندے۔ لیکن جیڑھے ویلے اے خوبی ساݙے اچ آسی، ول اللہ ساکوں حوصلہ ݙیسی، اللہ ساݙی پریشانی دور کریسی، اور اللہ تعالیٰ ساݙی حفاظت کریسی، اور اللہ ساݙے رزق اچ برکت پیسی، اور اللہ ساݙی دنیا آخرت دی جیڑھی زندگی ہے، او سوہݨی بݨا ݙیسی۔ سارے بھرا بزرگ توجہ اچ ٻہو، میری طرف ݙیکھو تاکہ بات تہاکوں سمجھ آوے۔ او خوبی کیڑھی ہے؟ اللہ نے قرآن مجید اچ فرمائے، اہل ایمان دی ہک خوبی ہے، جݙاں ہی مشکل وقت آوے، ݙکھا وقت آوے، مصیبت آوے، کہیں میݙے مومن بندے تے گھاٹا آوے، کہیں میݙے مومن بندے کوں خسارہ آوے، کہیں میݙے مومن بندے کوں کوئی پریشانی آوے، او کہیں صورت وی میݙے کے مایوس نہیں تھیندا۔ میں اللہ کے نا امید نہیں تھیندا، میݙے کے او پر امید ہوندے، اور میݙے نال امید دا دھاڳا مضبوط کر ݙیندے، اور میݙے نال رابطہ وی زیادہ کر ݙیندے۔ اوں مسئلے دا حل، اوں پریشانی دا حل، اوں ݙکھ دا حل، اوندا میݙے کے ہوندے۔ اور اوندا ارادہ وی ایہو ہوندے کہ ݙکھ دا حل اللہ کے۔ اور ارادے دے نال نال اوندی امید وی ایہا ہوندی ہے کہ میݙے مسئلے دا حل میݙا رب ہی کر سڳدے، رب دے علاوہ کوئی نہیں کر سڳدا۔ نہ او سڄے ویندے، نہ او کھٻے ویندے، نہ لمے نہ ابھے، نہ پڄات نہ پوات، نہ اچی جا تے نہ جھکی جا تے، نہ کہیں حضرت کولو، نہ کہیں قبر دی ڈھیری تے، نہ کہیں جیندے کولو تے نہ کہیں موئے کولو۔ او کتھائیں اکھ اپݨی نہیں بھلیندا، زبان اپݨی نہیں چلیندا۔ کون؟ مومن۔ تعریف کہیں کیتی ہے؟ رب نے کیتی ہے۔ اے صفت کہیں بیان کیتی ہے؟ رب نے کیتی ہے کہ جیڑھا مومن ہے، او رات دا اپݨے بسترے کے علیحدہ تھی ویندے تے میں اللہ کوں سݙی راہندے امید رکھ کے۔ اوکوں پتہ ہے کہ مسئلے دا حل میں اللہ کر سڳدا، شفا میں ݙے سڳدا، اولاد میں ݙے سڳدا، کافی میں ہاں، مسئلے ایندے میں حل کر سڳدا۔ گرمی سردی دا موسم میں اللہ دے اختیار اچ ہے، سارے معاملات میݙے ذمے ہن۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ اہل ایمان دی اے خوبی ݙسائی ہے، اے صفت ݙسائی ہے، تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا۔ اہل ایمان اپݨے بسترے کے علیحدہ تھی کے اللہ کوں سݙیندن تے ہک امید رکھ کے سݙیندن۔ اے جیڑھے لوگ ہسپتالیں اچ داخل ہن، موت و حیات دی کشمکش اچ ہن، والی ہشاش بشاش ہن، انہاں کوں کیڑھی چیز جیندا رکھی پئی ہے؟ اللہ نال امید۔ جیڑھے مظلوم لوگ ہن، مظلوم جیڑھے پھر نہیں سڳدے، تھاݨے تک رسائی کائنی، وکیلیں تک پہنچ کائنی، ججیں تک سنڄاݨ کائنی، اور پیسہ وی کائنی، تے عہدہ وی کائنی، طاقت وی کائنی، ظلم دی چکی اچ پسدے پئن، لیکن وت وی اپݨی زندگی دا وقت گزریندے پئن۔ انہیں کوں زندگی دا وقت گزارݨ اچ کیڑھی شے مدد ݙتی پئی ہے؟ اللہ نال امید۔ اللہ نال امید۔ ہک بندہ غریب ہے، مزدور آدمی ہے، رکشہ پھٹا چلیندے یا رکشہ چلیندے یا چھوٹی جئی سواری چلیندے یا ٻکریاں چھیڑ کے مزدوری کریندے یا کہیں دی ملازمت کریندے، وت وی او خوشی بھگتیندا پئے، غمی وی بھگتیندا پئے، ݙکھ وی اپݨے بھگتیندا پئے، اپݨے سکھ وی بھگتیندا پئے، ٻالیں ٻچیں دی تعلیم وی بھگتیندا پئے، ول وی ہشاش بشاش ہے۔ ایکوں ایندی غربت تے جیڑھی شے سہارا ݙتی پئی ہے، او کیڑھی ہے؟ امید۔ اللہ نال امید۔ اے جیڑھے لوگ خودکشی کریندن، خودکشی ڄاݨدے ہو؟ داݨے والی دوائی کھادی، چل بھائی، ختم۔ خودکشی، اپݨے آپ کوں پھانسی ݙے ݙتی، دوائی پی چھوڑی، داݨے والیاں گولیاں کھا چھوڑیاں، پتہ نہیں کیا کیا۔ اے بدبخت پتہ ہے کون ہے؟ اے جیڑھا خودکشی کریندے، اللہ دی ݙتی ہوئی ایں نعمت کوں ضائع کریندے، آہدے میکوں لوڑ نہیں، میں جیوݨ نہیں چاہندا۔ سمجھو اے بندہ اللہ کے مایوس ہا، اللہ کے نا امید ہا، ایں واسطے خودکشی کریندا۔ جیڑھا بندہ شراباں پیندے، اوندی نیت اے ہوندی ہے کہ میں غم وچ ٻہوں ہاں، میں شراب پینداں تاکہ میرا غم دور تھیوے، ورنہ میرے کے غم برداشت نہیں ہوندا۔ اے شرابی بندہ، اے اللہ دی رحمت کے نا امید اور مایوس ہے، ایں واسطے حرام والے پاسے ڳئے۔ جیڑھا قاتل ہے، ایکوں قتل دی نوبت آئی ہے تے مایوسی دی وجہ توں آئی ہے۔ جیڑھا کہیں ٻئے دی زمین کھندے، کہیں ٻئے دا قرضہ کھندے، ناپ تول اچ کمی کریندے، چیزاں غلط وچیندے، جھوٹیاں قسماں چیندے، لوکیں کوں مندے کڈھدے، ڳالھیں کڈھدے، ایندا مسئلہ اے ہے کہ اے مایوس ہے، نا امید ہے۔ جیڑھا اللہ کے پر امید ہووے، اوندے متھے تے کݙاہیں مایوسی نہیں ہوندی۔ او ٻئے دے حق تے نظر نہیں رکھدا، او خودکشی دے بارے نہیں سوچیندا۔ او اے نہیں جو او بے نماز ہووے، او آہدے چلو اڄ نہ سہی، کل سہی، ان مع العسر یسرا، اڄ رات ہے تاں سویر ضرور تھیسی۔ اڄ ݙکھا وقت ہے، سکھا وقت اللہ ضرور ݙیسی۔ جیڑھے ویلے بندے دی امید ہووے نا اللہ نال، جیڑھے ویلے بندے دی امید ہووے اللہ نال، قرآن وچوں گواہی ݙیساں، اللہ اوندے مسئلے حل کر ݙیندے۔ 16واں سپارہ ہے، سورت دا ناں سورہ مریم۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ اپݨے ہک نیک بندے دے وچوں ہک عظیم بندے دی مثال بیان کیتی ہے امید دے حوالے نال۔ او بندہ صرف بندہ نہ ہئی، اللہ دا نبی ہئی، اللہ دا پیغمبر ہئی، اللہ دا ولی ہئی، تے اللہ نے اوندی مثال ݙتی ہے۔ تے اللہ پاک نے نبی دی مثال کیوں ݙتی ہے؟ اللہ ݙسݨا چاہندے، نبی وی ہئی، پیغمبر وی ہئی، تے ول وی امید میں اللہ نال جوڑی ودا ہئی۔ تاکہ وݙے وݙے عہدے آلے کوں پتہ لڳے کہ اے جیݙے وݙے عہدے تے ہے، ول وی امید میݙے نال، تاکہ لوکیں کوں عقل آوے۔ ایں واسطے رب نے اپݨے نبی دے ذکر کیتے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ فرمائے، 16واں سپارہ ہے، سورت دا ناں سورہ مریم ہے۔ اللہ دے، ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادی ربہ نداء خفیا۔ اللہ تعالیٰ فرمیندے، میرے محبوب، اے میرے نبی، اپݨی امت دے سامݨے میݙے زکریا پیغمبر دا ذکر کرو، اپݨے رب دی رحمت دے نال ذکر کرو۔ یا اللہ، کیڑھا ذکر کریجے؟ اللہ دے پتر منگدے رہ ڳئن، سوال کریندے رہ ڳئن، لال منگدے رہ ڳئن، ٻال منگدے رہ ڳئن، بیٹا منگدے رہ ڳئن۔ کہندے کہ میں اللہ کے، آپ کنے پہلے گزری ہوئے نبییں کے کہنے منگیا، کہیں نبی کے کہنے منگیا۔ حالانکہ حضرت آدم علیہ السلام گزر ڳئے ہن، آکھے نہ چا، بابا جی، بابا آدم، میکوں پتر چاہیدا۔ حضرت نوح علیہ السلام گزر ڳئے ہن، انہاں کوں کہنے سݙیا۔ حضرت ابراہیم علیہ السلام گزر ڳئے ہن، انہاں کوں کہنے سݙیا۔ اللہ دے، میݙے کے پتر منگدے رہ ڳئن۔ جݙاں دی شادی تھئی نے، میݙے کے پتر دا سوال شروع کیتے نے، منگدے رہ ڳئن، منگدے رہ ڳئن، منگدے رہ ڳئن، منگدے رہ ڳئن۔ اولاد اپݨے پیو ماء کے کوئی شے منگے، ہک، ݙو، ترائے، چار، پنج واری منگے، تے پیو ماء کاوڑ چ آ ویندے۔ اگر پیو ماء پوری نہ کرے تے اولاد کاوڑ چ آ ویندی ہے، رشتے ترٹ ویندن، مایوسی ودھ ویندی ہے۔ اللہ دے، 1 سال دی ڳالھ نہیں، 5 سال دی ڳالھ نہیں، 10 سال دی ڳالھ نہیں، 20 سال دی ڳالھ نہیں، 50 سال دی ڳالھ نہیں، 60 سال دی ڳالھ نہیں، 90 سال دی عمر تھی ڳئی ہے حضرت زکریا پیغمبر دی۔ اللہ دے، ول وی میݙے کے پتر دا سوال جاری رکھی رہ ڳئن، میݙے کے لال منگدے رہ ڳئن۔ کہیں نبی دے دروازے تے نہیں ڳئے، کہیں ولی دے دروازے تے نہیں ڳئے۔ آپ نبی ہن، آپ وی اولاد پیدا کرݨ دے دعوے کائنا کیتے ہن۔ اللہ کے سوال کریندے رہ ڳئن، مایوس وی کݙاہیں نہ تھئے ہن، متھے تے وٹ وی کائنا آندے ہن، گلہ وی کائنا ݙتا ہن، اللہ تے ناراض وی کائنا ہوئے ہن۔ اللہ دے، ول ول منگدے رہ ڳئن۔ اذ نادی ربہ نداء خفیا۔ اللہ دے، ہولے ہولے وی میکوں آہدے رہ ویندے ہن، اچا اچا وی میکوں ہکلاں مار کے آہدے رہ ویندے ہن۔ خوشی دی محفل ہووے ہا، ول وی میکوں دعا کر کے پتر منگدے ہن۔ غمی دی محفل ہووے ہا، ول وی میݙے کے پتر منگدے ہن۔ سویر ہووے ہا، ول وی میݙے کے پتر منگدے ہن۔ شام ہووے ہا، ول وی میݙے کے پتر منگدے ہن۔ رات ہووے ہا، ول وی میݙے کے پتر منگدے ہن۔ ݙینہہ ہووے ہا، ول وی میݙے کے پتر منگدے ہن۔ حضر ہووے ہا، ول وی میݙے کے پتر منگدے ہن۔ سفر ہووے ہا، ول وی میݙے کے پتر منگدے ہن۔ جتی مرضی میں آزمائشاں ݙیندا رہ ڳیاں، ول وی پتر منگدے رہ ڳئن۔ جتی مرضی میں ݙکھ ݙیندا رہ ڳیاں، ول وی پتر منگدے رہ ڳئن۔ میں اللہ نے 90 سال دی عمر تک توجہ نہیں کیتی زکریا نبی دو۔ اللہ دے، میں تاں توجہ نہ ہم کریندا، لیکن زکریا نبی نے اپݨی توجہ نہیں ہٹائی۔ بار بار بار، بلکہ گزرے ہوئے ݙینہہ کے آوݨ والے ݙینہہ اچ ڈھیر شوق نال دعا منگدے ہن۔ منگدے ہن۔ میݙو ݙیکھو، کیڑھی شے منگویندی رہ ڳئی ہے؟ لفظ سارے ٻولو۔ ایکوں طاقت ݙتی رہ ڳئی ہے نبی کوں، کیڑھی شے؟ ایکوں پتہ میݙا مسئلہ حل کوݨ کریسی؟ ٻولو۔ مایوس نہیں تھیا، شرمندہ نہیں تھئے، پچھتے نہیں تھئے، ناراض نہیں تھئے، متھے تے وٹ کائنی آئے، کاوڑ کائنی آئی۔ تے منگݨ دا انداز ݙٹھے وے۔ قرآن مجید اچ اللہ نے گواہی ݙتی ہے۔ اللہ آہدے اوندے منگݨ دا انداز وی میں اللہ کوں پسند آیا۔ تساں وی سݨو، جݙاں اللہ کے کشے منگی کرو، پہلے اپݨیاں کمزوریاں ݙساں کرو، کمزوریاں اپݨیاں۔ اللہ آہدے، حضرت زکریا نبی آہدے ہن، اللہ میں ٻڈھڑا تھی ڳیاں، میݙیاں ہݙیاں کمزور ہو ڳئن، إني وهن العظم مني، میں ختم ہاں۔ واشتعل الرأس شيبا، میݙے سر دے وال سفید ہو ڳئن۔ وامرأتي عاقرا، میݙی گھر والی وی بانجھ ہو ڳئی ہے، ختم ہو ڳئی ہے۔ اللہ آہدے میں پچھدا ہم، آپ آہدے ٻیٹھے ہو، ہݙیاں کمزور ہو ڳئن۔ اے سݨݨ والا جملہ ہے، اے جملہ سݨݨ والا ہے۔ آپ آہدے ٻیٹھے ہو کہ تہاݙے سر دے وال چٹے ہو ڳئن۔ آپ آہدے ٻیٹھے ہو میݙیاں ہݙیاں کمزور ہو ڳئن۔ آپ آہدے ٻیٹھے ہو میݙی گھر والی وی ختم ہے۔ ول کیڑھی بنیاد تے پتر ٻیٹھے منگدے ہو؟ اللہ آہدے میکوں زکریا پیغمبر جواب ݙیندے ہن، آہدے ہن، اللہ ہر شے تاں ختم ہے، پر تیݙے نال لائی ہوئی امید ختم نہیں۔ ہر شے ٻڈھڑی ہے، پر تیݙے نال جڑی ہوئی امید ہمیشہ جوان ہے۔ ولم أکن بدعائک رب شقیا۔ اللہ میں مر تاں سڳدا ہاں، لیکن تیݙے دروازے کے نا امید نہیں ہو سڳدا۔ میکوں پتہ ہے ٻال ݙیوݨ تے آویں تاں توں ݙے سڳدیں، تیݙے علاوہ کوئی نہیں ݙے سڳدا۔ نہ آلہ کوئی ٻال ݙے سڳدے، نہ کوئی وݙیرا ٻال ݙے سڳدے، نہ کوئی پیر ٻال ݙے سڳدے، نہ کوئی حضرت ٻال ݙے سڳدے، نہ کوئی جیندا ٻال ݙے سڳدے، نہ کوئی مویا ہویا ٻال ݙے سڳدے۔ اللہ، میݙا سر کمبدا پئے، میں منینداں، میݙے سر دے وال چٹے ہن، میں منینداں، میݙی گھر والی ٻال ڄݨݨ دے قابل کائنی، میں منینداں، لیکن ہک شے میں زکریا نبی اچ جوان، او اے ہے کہ میݙی امید تیرے نال جڑی ہوئی ہے۔ اللہ دے ول ایویں ہک دیوار، سݨدے ہو؟ لکڑ دے آسرے تے ٹردے ودے ہن، ٻڈھڑے ہن۔ جیڑھے کمرے کوٹھے اچ بی بی مریم آئی، اوں کوٹھے کوں تالا لڳا پیا، چابی جیب اچ آنے، سارا ݙینہہ ٻاہر لا ݙتے نے۔ خیال آئے نے جو معصوم مریم ہے، جیندا ٹکر پاݨی میݙے ذمے آئی، او تے بیچاری بکھ مر ڳئی ہوسی۔ جلدی نال لکڑ دے آسرے تے آئن۔ سݨݨ والی ڳالھ ہے۔ جلدی جلدی دروازہ کھولے نے، ݙیہدن کہ نکی جئی مریم ہے، اوندے سڄے کھٻے اڳوں پچھوں موسم دے وی تے بغیر موسم دے وی پھل تے فروٹ موجود ہن۔ موسم دے پھل تاں سمجھ آندن، بغیر موسم والے سمجھ نہیں آندے۔ سردی اچ سردی دا پھل تاں سمجھ آندے، سردی اچ گرمی والا فروٹ سمجھ نہیں آندا۔ گرمی اچ گرمی والا فروٹ تاں سمجھ آندے، سردی والا سمجھ نہیں آندا۔ زکریا پیغمبر نے آواز ݙے کے پچھݨا کیتا، اے مریم، چابی کوٹھے کمرے دی میں زکریا کے، روشن دان وی کائنی، کھڑکی وی کائنی، دروازہ وی بند ہئی، تے دیوار کوں سندھ وی کائنی لڳا ہویا۔ یا مریم أنى لک ھذا۔ کیݙوں آندے نی؟ کوݨ ݙے ڳئے پھل؟ کوݨ ݙے ڳئے فروٹ؟ ساکوں ٻال ملے، اساں آہدے ہیں حضرت دی نظر دا کمال ہے۔ ساکوں صحت ملے، اساں آہدے ہیں فلانے حضرت دا کمال ہے۔ کیجڑی وݙی بے شرمی والی بات ہے۔ صحت اللہ ݙیندے، کمال غیراں دا سمجھدے ہیں۔ ٻال اللہ ݙیندے، شکریہ غیراں دا کریندے ہیں۔ زکریا علیہ السلام آہدن، بی بی، او نکی مریم، اے کیݙوں آئن؟ آکھ سڳدی ہئی کہ تساں بابے دی کرامت دا کمال ہے، آکھ سڳدی ہئی تہاݙا کمال ہے۔ لیکن مریم دا معصوم دا عقیدہ کتنا پیارا ہا۔ رب نے قرآن وچ بیان فرمائے، آکھݨ لڳی اے، بابا حیران کیوں پئے تھیندے ہو؟ میکوں ایں موسم تے بغیر موسم دے میوے اوں رب نے ݙتن، جیڑھا رب ماں دے پیٹ چ روزی ݙیوݨ والا ہے۔ قالت ھو من عند اللہ۔ جیڑھا 18,000 مخلوقاں کوں رزق ݙیوݨ والا ہے، جیڑھا پتھر دے پیٹ چ کیڑے کوں پالݨ والا ہے۔ زکریا پیغمبر دے اکھاں وچوں ہنجوں آ ڳئے۔ اے ڳالھ تساں نہ سݨی تاں تساں جلسہ کائنی سݨیا۔ لکڑ پھیری نے چا۔ میݙا دل آہدے میں ساری زندگی اے منظر پڑھدا رہواں۔ لکڑ پھیری نے چا، ݙاڑھی پسی ودی اے تے ہنجوں دے قطرے ڈھاندے ودے ہن۔ اللہ دے ایویں ولیے جو ہن، ہک لفظ نہیں الایا۔ ودخل زکریا المحراب۔ جیڑھی جا نماز دی بݨائی کھڑے ہن، اوندے چ پئے ہن۔ سر کمبدا پئے۔ وھو قائم یصلی فی المحراب۔ نماز نیت ݙتی نے، نماز وی پڑھدے کھڑے ہن تے روندے وی کھڑے ہن۔ میں اللہ دیاں، عرش توں نظراں 90 سال والے ٻڈھڑے نبی تے ہن۔ اللہ دے جیڑھے ویلے سلام پھیر گھدے نے، میں کہ خیر تے ہے، اڄ زیادہ ݙکھی پئے لڳدے ہو۔ حضرت زکریا نبی آہدن، اللہ، سݨدے ہو؟ میں اڄ نہیں اٹھدا جے تئیں میکوں پتر دی خوشخبری نہ ݙیویں۔ ہائے، میں اڄ نہیں اٹھدا۔ میں اڄ دلیل چا کے آیا کھڑاں، میکوں یقین ہے، میݙی امید ہے، اگر ݙیوݨ تے آویں تاں کوئی روک نہیں سڳدا۔ اڄ میں دلیل چا کے آیا، میݙا سر کمبدا پئے، میݙے سر دے وال چٹے ہو ڳئے، لیکن اڄ میں ٻیٹھاں، اللہ میکوں پتر ݙیسیں تے اٹھساں، میݙی امید ہے تیݙے نال۔ اللہ دے کیڑھی دلیل چاتی ودئیں؟ آہدن اللہ جے بغیر موسم دے، دلیل ݙیکھ، بغیر موسم دے بی بی مریم کوں پھل تے میوے ݙے سڳدئیں، تے میݙا وی تاں موسم کائنی، میݙا وی تاں موسم کائنی، میں نہیں اٹھدا۔ اڄ میں ݙیکھ کے آیاں، بغیر موسم دے پھل ݙیوݨ تے قادر ہیں، بغیر سوراخ کر کے پھل ݙیوݨ تے قادر ہیں، بغیر دیوار تروڑ کے پھل ݙیوݨ تے قادر ہیں، بغیر دروازے دے تالے بھنݨ دے پھل ݙیوݨ تے قادر ہیں۔ اللہ، میں زکریا نبی دی امید ودھ ڳئی ہے، گھٹ نہیں ڳئی۔ اللہ، میں او تئیں نہیں اٹھدا جے تئیں ٻال نہ ݙیویں۔ اللہ دے ساکوں زکریا نبی دی اے جیݙی مضبوط امید ہے، ساݙا دل راضی ہوئے، اساں خوش ہوئے ہیں۔ ساݙے واسطے کیا مسئلہ ہا؟ اساں عرش توں اعلان کیتے سے، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ۔ لم نجعل لہ من قبل سمیا۔ اے زکریا پیغمبر، تیݙیں امیدیں تے شاباش ہے، تیݙے منگݨ دے انداز تے شاباش ہے، تیݙے امید دے دھاڳے لمبے کرݨ تے شاباش ہے۔ جتنا مرضی ݙکھ آئن، ذرہ برابر وی نا امید نہیں ہویا۔ اے میݙا زکریا، مبارک ہووی، اساں تیکوں خوشخبری ݙیندے ہیں۔ ہک ٻال دی، صرف ٻال نسے پئے ݙیندے، اوں ٻال دا ناں وی اساں آپ رکھدے ہیں۔ تے ایں ناں دا ٻال ساری کائنات اچ تیݙے ٻال کے پہلے کائنی آیا۔ چھڑا ناں نسے رکھدے، تیکوں مبارک ہووے، اساں تیݙے ٻال کوں نبی وی بݨیندے۔ ناں پئے رکھدے ہیں یحییٰ، یحییٰ۔ میں اللہ پیا رکھداں یحییٰ، یحییٰ۔ لم نجعل لہ من قبل سمیا۔ جیڑھا مایوس نہ تھیوے، اللہ ٻال وی ݙیندے، ناں وی رکھدے تے حفاظتاں وی کریندے۔ جیڑھا مایوس نہ تھیوے، اللہ ٻال وی ݙیندے، ناں وی رکھدے، حفاظتاں وی کریندے، تے اللہ بخت وی بلند کریندے۔ اللہ دے زکریا نبی کوں اساں ٻال ݙتا۔ لا تقنطوا من رحمۃ اللہ۔ اللہ دے اوئے بے اولادو، اولاد نہیں تاں ول وی مایوس نہ تھیوو۔ اوئے جنہاں دے رقبے نہیں، جے رقبے نہیں ول وی مایوس نہ ہووو۔ جنہاں دے داݨے اپݨے گھر دے نہیں ول وی مایوس نہ ہووو۔ جنہاں دے ݙکھ نہیں پئے ٹلدے، اللہ دے ول وی مایوس نہ ہووو۔ جنہاں کوں چنڳا نمی پیا کھویندا، ول وی مایوس نہ ہووو۔ اے معذورو، تساں معذوری ݙیکھ کے مایوس نہ ہووو۔ آ غریبو، اپݨی غربت دی وجہ تے میݙے کے مایوس نہ ہووو۔ لوکاں دیاں گاݙیاں ݙیکھ کے اپݨے آپ کوں مایوس نہ کرو۔ لوکیں دے رقبے ݙیکھ کے اپݨے آپ کوں مایوس نہ کرو۔ اللہ دے میݙی رحمت کے ایویں امید رکھی کر، جیویں زکریا پیغمبر رکھی ہے، میں اللہ سارے مسئلے حل کر ݙیساں۔ 5 سال مسیں تھین، 10 سال مسیں تھین، ہݨی نال رب دے گلے شکوے شروع کر ݙیندے ہیں۔ زبان اللہ ݙتی ہے۔ ہوں اللہ دا گلہ در در تے ودے کریندے ہیں۔ اللہ مولوی صاحب ساݙی سݨدا ہی نہیں۔ کہ جیݙا وݙا گلہ ہے، کہ جیݙا وݙا گلہ ہے۔ حالانکہ رکوع اچ، رکوع کولوں اٹھدی واری سارے آہدے ہیں، سمع اللہ لمن حمدہ۔ ایں سمع اللہ لمن حمدہ دا معنی اے ہے، اللہ سݨدے، ہر کہیں دی سݨدے۔ لیکن ساݙی کیفیت کیا ہے؟ امید جو کائنی۔ اوئے امید رکھو اللہ نال، امید رکھو اللہ نال۔ جیڑھا مر ڳئے، مٹی ہیٹھ پے ڳئے، او اپݨا پاسا نہیں پتر سڳدا، تیکوں 6 کلو دا ٻال کیویں ݙیسی؟ جیڑھا بزرگ آپ کھنگدا ٻیٹھے، او تیݙی چھاتی دا علاج کیویں کریسی؟ جیڑھا حضرت آپ بے اولاد ہے، او تیکوں کیویں اولاد ݙیسی؟ جیڑھا آپ تیݙے نذرانے دی انتظار اچ ہے، او تیݙی دکان اچ برکت کیویں پیسی؟ اے سب ہٹیاں ہن، دکاناں ہن۔ اللہ دے اوئے، نیلی چھت دا مالک میں ہاں، تہاݙا ریموٹ کنٹرول میݙے ہتھ اچ ہے، قادر مطلق ذات میں ہاں، اکبر ذات میں ہاں، ݙاڈھی ذات میں ہاں، وݙی ذات میں ہاں، طاقتور ذات میں ہاں، علیٰ کل شیء قدیر ذات میں ہاں۔ میݙے در تے متھا رڳڑیا کر، میݙے در تے امید لمبی رکھی کر۔ میں اگر چاہواں تاں منٹ اچ تیݙا مسئلہ حل کر سڳداں، نہ وی کراں تے مایوس نہ تھیویں۔ امید قابو رکھ تے مضبوط رکھ، میں اللہ تیݙے مسئلے حل کر ݙیساں۔ یعقوب علیہ السلام ڄاݨدے ہو؟ یعقوب علیہ السلام، حضرت یعقوب علیہ السلام ڄاݨدے ہو؟ نبی ہن کہ نہیں؟ پتر کوں بھرا رلا ڳئے ہن، حضرت یعقوب دے پتر کوں پتر رلا ڳئے ہن، یوسف کوں کنویں اچ ونڄ سٹیا نے۔ چولا چاتی ودے ہن جو ابا بھیڑیا کھا ڳئے۔ یعقوب علیہ السلام آکھیا، میں کیس اللہ دی عدالت اچ درج کرینداں، انما اشکو بثی و حزنی الی اللہ۔ میݙا صبر ہیوے پتر، پتہ نہیں کیا کر آئے ہو میݙے پتر نال۔ مہینہ گزریے، ݙو گزریے، ترائے گزریے، 4 سال گزریے، 5 سال، 10 سال، 15 سال، 20 سال، 25 سال، پتر دی یاد اچ رونجیں، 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 قرآن آہدے یعقوب علیہ السلام دی اکھ دید ختم تھی ڳئی۔ وابیضت عیناہ، ٻڈھڑا ہا، نابینا تھی ڳیا، پتر دی یاد اچ۔ 40 سال دا عرصہ گزر ڳئے۔ اللہ آہدے اے اتھاں رونجے رونجے اکھیں ݙتی ٻیٹھے، اساں اݙوں کھوہ وچوں کڈھے، ہک قافلے آلے نال رلائے سے، قافلے آلے مصر دی منڈی اچ ویچے، اتھوں عزیز مصر کولوں گھنوائے سے، عزیز مصر کولوں پلوائے سے، عزیز مصر دے ذریعے ازمائش ݙیوا کے جیل اچ پچائے سے، اتھاں جیل اچ لوکیں کوں توحید سمجھائی سی، اتھوں کڈھوائے سے، بادشاہ دے خواب دے بہانے اساں ہک وار مصر دا وزیر خزانہ بݨائے سے۔ داݨے ٻیٹھا ونڈیندے، ٹکر ٻیٹھا ونڈیندے یوسف۔ سارے بھرا خالی ٻوریاں چا کے آئے۔ یوسف نے داݨیاں جا بھر ݙچن، ٹکر وی کھوائے، کپڑے وی پوائن، جیڑھے پیسے چاتی ودن، او پیسے وی ٻوریاں دے وچ پا ݙتن۔ آئن گھر، کھولن تاں پیسے ہن پئے۔ آہدن حیران ہے۔ یعقوب علیہ السلام آہدن، اوئے ڄاݨدے ہاوے اوکوں؟ آکھے نے کائنا۔ ول تہاکوں اتنا پروٹوکول کیوں ݙتس؟ روٹی کھوائی سی؟ جی ہا۔ شاہی محل اچ؟ جی ہا۔ کہیں ٻئے کوں وی کھویندا پیا؟ کائنا سئیں۔ تہاکوں کپڑے پوائن سی؟ جی ہا۔ شاہی کپڑے؟ جی ہا۔ کہیں ٻئے کوں پوائن سی؟ کائنا سئیں۔ او یار، اے عجیب بندہ ہے۔ اے ول چنڳا۔ ول الایا کیویں؟ سئیں وݙا مٹھا الائس، سوہݨا الائس۔ گھر دا پچھس، تہاݙا پچھس، ساریاں دا پچھس۔ یعقوب علیہ السلام آہدن، ہݨ ولا ونڄاہے تے ٻیا جیڑھا میݙا پتر ہے بنیامین، یوسف دا سکا بھرا، کلہا بچہ ودے، اوکوں وی گھدی ونڄاہے، ٻوری داݨیاں دی ودھ پوسی۔ انہاں آکھیا، ہا ہا، او پچھدا ہی پیا۔ اوں کیا پچھس؟ اڄے پچھس کوئی ٻیا بھرا ہی وے؟ اساں آکھیا، ہا بنیامین ہے، گھر ہے، ابا نہیں آوݨ ݙیندا۔ اساں یوسف رلا ڳیا سے، ٻہوں ہکو دھک لڳے سی، ولا نہیں ݙیوݨ ݙیندا۔ آکھیس، وے ڳالھ سݨو، اگر بنیامین کوں گھن آؤ، میں وعدہ ہے، ݙٹھے وے، کپڑے وی پوینداں، ٹکر وی کھوینداں، پیسے وی ولا ݙینداں۔ ابا، بنیامین کوں گھن ونڄوں؟ آکھیس، خیال کرائے وے، یوسف کوں جیویں گار کرایا وے، میں بنیامین کوں ݙیکھ کے یوسف کوں یاد کرینداں۔ خیال کرائے۔ گھن ڳئے۔ اتھاں پتہ لڳا بھئی بنیامین یوسف، لمبی بات ہے، چوری دا بہانہ بݨوا کے بنیامین کوں قید کر گھدے نے۔ داݨے دی ٻوری اچ، بنیامین والی ٻوری اچ اپݨے پاݨی پیوݨ والا پیالہ سونے والا رکھے نے چا۔ ولا آکھن، اوئے قافلے والے کھڑو ہاں، بادشاہ دا وزیر خزانہ دا ہک پیالہ چوری تھی ڳئے۔ انہاں آکھیا کرو تلاشی۔ یوسف علیہ السلام آکھیا تلاشی کے پہلے اے ݙسو، جیندی ٻوری وچوں لبھے، تہاݙے مذہب دے مطابق سزا کیا ہے؟ انہاں آکھیا جیندے کولوں لبھے ہوں کوں ڈھک ݙیو۔ آکھیا پکے ہو؟ جی ہاں جی پکے ہیں۔ انہاں دے مذہب دی سزا یوسف تے ڄاݨدا ہا، سکا بھرا جو ہا۔ انہیں بنیامین دی ٻوری چوں پیالہ لبھے، سارے کھڑے آہدے ہن، وے عزیز مصر آ، ایندا سکا بھرا یوسف ہوندا ہا، او وی چوریاں کریندا ہئی۔ پتہ کائنی بھئی او یوسف ہے۔ چھوٹا ہوندا ساݙے ابے دا چولا چوری کر ڳیا، پچھوں جیڑھا نبوت والا چولا ہئی، او وی چور ہئی، اے وی چور ہے، پورا ٹبر چور ہے۔ ایندی ماں دے جتی ٻال ہن چور ہن، ایکوں ڈھکو۔ یعقوب علیہ السلام ٻیٹھے ہن، آہدن بنیامین کتھاں ہے؟ انہاں آکھیا چوری کیتی سی، ڈھک ٻلہائے بادشاہ۔ تے ول آہدے ہن، پترو، ہݨ جیڑھی ڳالھ میں کرݨی ہے، او سݨو۔ میں چٹھی پیا لکھداں، خط پیا لکھداں، تے چا ونڄو، تے ونڄ کے عزیز مصر دے ہتھ اچ ݙیو۔ متاں میݙا لکھیا ہویا خط ݙیکھ کے ترس چا کرے۔ تے چٹھی پئے لکھدے ہن، آہدن، وے عزیز مصر آ، تیݙے چرچے بڑے سݨیے می۔ بڑا مہمان نواز ہیں، پتہ نہیں کیڑھے پیو دا لال ہیں، پتہ کوئی نہیں، پتہ نہیں کون ہیں، چرچے تیݙے وݙے ہن، لیکن میݙا ہک ارمان ہے، میݙا ہک پتر یوسف ہوندا۔ یوسف آپ پڑھدے ٻیٹھن۔ میݙا ہک پتر یوسف ہوندا، میں اوندے ہونٹیں تے ہونٹ رکھ کے وقت گزریندا۔ اوندے بعد بنیامین دیاں شکلاں یوسف نال مل جان، میں بنیامین کوں اپݨے کے جدا نہ تھیوݨ ݙیندام۔ تے اے وی تساں قید کر گھدے، میں گواہی ݙینداں نہ اے چور ہے، نہ یوسف چور آ۔ وے عزیز مصر آ، میں یعقوب نبی، پتر اسحاق نبی دا، میݙا ابا نبی ہے، میݙا ݙاݙا نبی ہے، میݙا پرݙاݙا نبی ہے۔ اساں نبییں دا خاندان ہیں، تے مہربانی کریں ہا، میں ٻڈھڑے نبی نے تے ترس کریں ہا، میݙا پتر یوسف ولا، میݙا پتر بنیامین ولا ݙیویں ہا۔ چٹھی چا کے بھرا ایویں ونڄݨ لڳے، ایویں ویندے پئے ہن تے حضرت یعقوب ہکل مار کے آہدن، آکھݨ لڳے نا، میݙے پترو، ویندے تاں اونویں پئے ہو، سڄے کھٻے ݙیہدے ونڄائے، متاں کتھائیں یوسف ٻیٹھا ہووے، متاں ابا ابا لائی ٻیٹھا ہووے، متاں کتھائیں یوسف ٻیٹھا ہووے۔ فتحسسوا من يوسف، متاں یوسف ٻیٹھا ہووے۔ سارے جواب ݙیوݨ لڳے، ابا جی، 40 سال دا عرصہ گزر ڳئے، ہݨ کتھوں آیا یوسف؟ ہݙیاں ٻوٹیاں ڳل ڳیاں ہوسن۔ حضرت یعقوب جیڑھا جواب ݙیندن، ایہو جواب میݙا موضوع ہے۔ آہدن، لا تيأسوا من روح الله۔ آ میرے پترو، میݙی گزارش ہے، ڳولݨ تہاݙا کم ہے تے لبھا ݙیوݨ میݙے اللہ دا کم ہے۔ مایوس نہ ہووو تے نا امید۔ اللہ دے یعقوب نبی دی 40 سال بعد وی اساں امید ݙٹھی تے ترس کیتا تے 40 سال بعد یوسف ملوا ݙتا۔ ابا، کیڑھی شے جوڑنی چاہیدی ہے اللہ نال؟ چاچا او، کیڑھی شے؟ یعقوب نبی کوں اللہ سئیں پتر ݙتے ہن، دھیریں کائنا ݙتیاں۔ ساری زندگی دھی منگدے رہ ڳئے، اللہ آہدے میں کائن ݙتی۔ حضرت شعیب علیہ السلام کوں اللہ سئیں دھیریں ݙتیاں، پتر کائنا ݙتا۔ انہیں ساری زندگی پتر منگے، اللہ آہدے پتر منگدے رہ ڳئے، میں پتر ݙتا نہیں، میݙی مرضی۔ انہیں میݙا گلہ کائنی کیتا، انہیں میݙا شکوہ کائنی کیتا۔ میݙی ونڈ تے راضی رہے۔ پتر ݙیوݨ والا میں ہاں، دھی ݙیوݨ والا میں ہاں، شفا ݙیوݨ والا ہی میں ہاں، ݙکھ ٹالݨ والا ہی میں ہاں، مسئلے حل کرݨ والا ہی میں ہاں، لیکن شرط ہے امید مضبوط کر میݙے نال۔ جیویں زکریا پیغمبر کیتی، اللہ نے پتر ݙتا۔ مسئلہ تہاݙا ساݙا پتر دا ہے نا، اے دلیل ہی وے زکریا علیہ السلام دی بات۔ مسئلہ تہاݙا ساݙا ݙکھ دا ہے نا، دلیل ہی وے حضرت یعقوب علیہ السلام دی بات۔ مسئلہ تہاݙا ساݙا بیماری ہے، دلیل ہی وے حضرت ایوب علیہ السلام دی بات۔ 18 سال تک اللہ کے نا امید تے مایوس نہیں تھئے۔ اللہ آہدے ایویں پیر دی کھری جو ماری اس تے پاݨی کڈھے سے، اوہو پاݨی پیندے ڳئن تے اندروں دیاں بیماریاں ختم، اتے سٹیندے ڳئن جسم تے، تے ٻاہر دیاں بیماریاں ختم۔ اللہ آہدے کہیں مشکل وچ پھس ڳئے ہو، میݙے اتے امید جوڑو، میں مسئلے حل کریساں۔ دلیل دے طور تے حضرت یونس علیہ السلام دی بات ہے۔ مچھلی دے پیٹ اچ ہن، میݙے کے امید رکھ کے آواز ݙتی نے، اللہ آہدے میں مچھلی دے پیٹ اچوں نجات ݙتی ہے۔ اگر کوئی بندہ دشمنیں اچ پھس ڳئے، ولا وی میݙے کے امید رکھے، دلیل دے طور تے حضرت ابراہیم علیہ السلام دی بات ہے۔ میں بھا دے چیخے جو ڳئے، وت وی میݙے کے مایوس نہیں تھئے، وت وی میݙے کے نا امید نہیں تھئے، مایوس نہیں تھئے۔ حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر۔ اللہ آہدے امید دے نتیجے اچ میں بھا گلزار بݨائی آئی۔ ایوب علیہ السلام آہدے ہن، رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ مایوسی کائنا ہئی، میں شفا عطا فرمائی ہے۔ یونس علیہ السلام آہدے ہن، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ آہدے میں مچھلی دے پیٹ اچوں نجات ݙتی ہے۔ آدم علیہ السلام تہاݙا ابا میݙے کے مایوس کائنا ہا، 40 سال بعد میں توبہ قبول کیتی ہے۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ نوح علیہ السلام میݙے کے مایوس کائنا ہا، میں اوندا ٻیڑا پار پچا ݙتا ہا۔ بھائیو، اے میسج ہی وے، اے پیغام ہی وے۔ طاقت والی ذات کون ہے؟ جیندے ہوندن، موئے نہیں ہوندے۔ اور اللہ ایسا زندہ ہے، ایسا حیات ہے، ایسا جیندا ہے، جیندے اتے موت نہیں آوݨی، جیندے اتے نیندر وی نہیں آندی، جیندے اتے اگھلا وی نہیں آندا۔ لا تأخذہ سنۃ ولا نوم۔ جیڑھا منٹ اچ، منٹ توں وی پہلے، ساݙی سوچ توں وی پہلے جو چاہوے ہر شے کرݨ تے قادر ہے۔ قادر ہے یا نہیں؟ ہیں واسطے گھاٹا وادھا، اوکھ سوکھ، ݙکھ تکلیف، اولاد دی ضرورت، مسئلے دا حل، انہیں ساریاں معاملات اچ کیندے نال امید جوڑو؟ ٻولو، کیندے نال؟ تے منگو وی کیندے کے، رابطہ وی کیندے کے کرو، مسئلے دا حل وی کوݨ کریندے؟ ایہو ایمان ہے، ایہا توحید ہے، ایہا زندگی ہے، ایہو قرآن دا خلاصہ ہے، ایہو حدیث دا خلاصہ ہے۔ اللہ آہدے ہک واری میݙے کے آ، میݙے کے پر امید تھی۔ 10 سال گزرن، 20 سال گزرن، میݙے کے امیداں رکھ، میں وعدہ کرینداں، میں اللہ تیݙے مسئلے حل کر ݙیساں۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں جو سݨے سے سمجھݨ دی، عمل دی توفیق بخشے۔ اللہ تعالیٰ سارے بھراویں دوستیں دی دعوت خیرات قبول کرے۔ تساں جتھوں چل آئے ہو، اللہ چل آوݨ قبول کرے۔